الله يصيغ الظروف ويقطع الحاجة اللي تخلي لكارم تقصر اخطاها. كم نار شيخ على المشراف وهاجه، تناوبت المصايب لين طفاها. الله يصيب الظروف ويقطع الحاجة اللي تخلي لكارم تقصر اخطاها. كم نار شيخ على المشراف وهاجه، تناوبت المصايب لين طفاها. وكم من كريم يده بالجود ثجاجه، في نايبات الدهر تفرق عطاياها. لكن تغشى بحر الفقر بأمواجه، وخاب الظنون بعز الناس ودناها. وكم من شجاع حياته صبر وامواجه، ينطح كبار المصايب ويتحداها. من جور ما كابد ومن كثر ما واجه، انهار حيله ونفسه لحقت اقصاها. وكم شايب عبرته بالصدر دلاجه، على عيال تحسب يوم رباها. نسيته يوم اصبحت ما هي بتحتاجه، من عقب ما كان مزبنها وماواها. وكم من مريض خذلها الطب وعلاجه، في علة قايده ما حصل دواها. من عقب ما كانت الأقدام سجاجه، تطويل أراضي من أقصاها إلى أدناها. أضحى طريح المرض والهم وأفواجه، يرقب حتوف المنية ويتحراها. من زان مدخله لزان مخرجه، بيقول ما قلت فيها عند مبداها. الله يصيب الظروف ويقطع الحاجة اللي تخلي لكارم تكسر اخطاها. الله يصيب الظروف ويقطع الحاجة اللي تخلي لكارم تكسر اخطاها.